سورج نکلا ہے اور آپ کے بھائی نے سب سے پہلے ولاگ شروع کر دیا ہے۔ بھئی، او تاں علی کوں ٻدھی کھڑے رضوان ہوݨی تے او گݙی ساری خراب کیتی۔ میں آکھیا جو میرا بھڑن پئے ڳئے رضوان۔ کون؟ رضوان، او علی کوں ٻدھی کھڑے تے اتھاں رسے نال گݙی ساری خراب کیتی کھڑے۔ جلدی آ۔ فارچونر؟ جی ہاں، فارچونر کائنی، تیرے سامݨے تاں کائنی کھڑے۔ میں تو آکھیا میرا بھڑن۔ یار، اے کیا بدتمیزی ہے؟ صبح صبح ہی میں ولاگ ہالے شروع کائنی کیتا، تساں سٹارٹ ہے، تساں ایندی چبل مارݨا شروع کر ݙتی۔ نہیں، مسئلہ تے ہے کہ میں ڳالھ سمجھا نا، گݙی۔ پتہ نہیں، میں تاں آندا پیا تیرے سو جیڑھا سامان ݙیوݨ ڳیا، سامان بھیجا بھی۔ تو میں آندا پیا تو میں نال بھڑن پئے ڳئے، علی کوں ٻدھی کھڑا۔ گݙی چا کے ݙے ڳئے، گݙی چلاوݨ نہر تے گھن ڳئے، پتہ نہیں ہݨ، میں تاں پتہ ہی کائنی کیا وہ سین ہے۔ میں تیری ڳالھ مٹھو ہالے سمجھ کائنی آندی پئی، توں کاوڑ اچ تھوڑا ٹھڈا تھی، کام ڈاؤن تھی، پہلے میں ڳالھ سمجھا، ڳالھ ہے کیا؟ مطلب توں کیا آکھݨا چاہندا پیا؟ توں جلدی جلدی، تیری ڳالھ سمجھ ہی کونی آئی۔ میں اݙوں آندا پیا، میں ݙٹھے علی کوں رسے نال ٻدھی کھڑے ہن، ٹھیک ہے۔ میں ڳیا رضوان کن، میں کیا کیتی کھڑو، میں نال بھڑن پئے ڳئے ہتھوں۔ علی کوں رسے نال ٻدھی کھڑے ہن تے گݙی کوں کیا کیتی کھڑے ہن؟ گݙی سارا چیکا شیکا ملی کھڑو، ساری بر کیتی کھڑے ہن گݙی۔ فارچونر کوں؟ جی ہاں۔ اوندے تے چیکا کیوں ملی کھڑے ہن؟ مطلب، پتہ نہیں ہݨ میں کیا، میں کوں تاں ایہہ پتہ جو کائنی ہݨ چیکا کیوں ملی کھڑے، کیا ہو، علی کوں ٻدھی کھڑے تے۔ 2 منٹ ویٹ کر، میں ابو جان کوں ݙس گھناں تاکہ ابو میکوں گلہ نہ ݙیوے۔ ہر ویلے ابو میکوں پچھے گلہ ݙیندا ہوندا کہ ابو رضوان نال نہ توں بلا وجہ بھڑدا ہے۔ ویور، تہاݙے سامݨے میں ہالے ولاگ شروع کریندا پیاں۔ او کوئی مطلب میکوں لڳدا ہے کوئی اپݨا پنگا ہوسی، پنگے واسطے فارچونر رکھتا گݙی کھڑن۔ ابو، ابو جی، تساں وت میکوں آہدے وے کہ توں رضوان نال بلا وجہ بھڑدا ہے۔ ہݨ رضوان صبح صبح فارچونر چھک ڳئے، علی کوں گھن ڳئے نال، اور فارچونر کوں اتھاں چیکے نال بھری کھڑے، مطلب اوندے تے ساری ریت مٹی سٹی کھڑے۔ تہاݙے سامݨے عمیر ہݨے ݙسیندا پیا میکوں۔ میں ایندا جیڑھا حشر کریساں نا، ایں بے غیرت کوں بھی ایں گݙی نال تاں ایہو کرݨا۔ ہاں، 2 کروڑ دی گݙی، ہݨ مطلب اوکوں پتہ نہیں اپݨی ویڈیو بݨاوݨ واسطے چھک کے ڳئے یا کوئی شغل میلہ۔ اڄ اینکوں میں کن گھن آؤ، میں اڄ ایندا تاں جیڑھا نا اینکوں سدھا آپ کریساں، اڳے میں ایندیاں وݙیاں غیرتاں ݙتے نی۔ چلو میں کیتے نال میں تساں گلہ نہ ݙیوا، میں نال جیڑھا ہے حال احوال کرنا۔ رضوان کوئی نہ کوئی نا میݙے کنے بدلہ گھنݨ واسطے یا میکوں تنگ کرݨ واسطے نا فارچونر چھک ڳئے اور فارچونر دی اے حالت کیتی کھڑے۔ لیکن اڄ جیڑھا نا ڳالھ مک کے راہسی۔ کتھاں نہر تے ڳئے کھڑن؟ نہر تے، نہر۔ ڄل پیا، ڄل پیا۔ آندے پئے مرشد، آندے پئے۔ میکوں اے سمجھ نہیں آندی، او فارچونر نال، مطلب، گݙی نال، ایݙی مہانگی گݙی نال انج حرکتاں کرݨ دا کیا تک بݨدا ہے؟ بھائی، میکوں لڳدا کوئی کاوڑ کڈھیندا کھڑے، کوئی کاوڑ غصہ آئی سی، کیا پتہ کوئی اساں کوئی نہ کیا۔ ٹوری ڄل، ٹوری ڄل، ٹوری ڄل۔ او ودن، او ودن، او ودن، او ودن، او ودن۔ بھڄے ویندن، بھڄا ݙے۔ بھڄے ویندن، بھڄے ویندن، بھڄے ویندن۔ اے ودن، اے ودن، اے ودن، اے ودن۔ کھڑ، کھڑ اوئے، کھڑ۔ رضوان ڳالھ سݨ۔ گݙی دی حالت چیک۔ علی کتھاں ہے، علی؟ گݙی دی حالت چیک۔ بھائی جان، تساں وی، تہاکوں کم از کم اے تے ڳالھ زیب ݙیندی ہے۔ تساں وی ایندے نال رل کے تے یار، تساں گݙی دی حالت خراب کروا کھڑے وے۔ بھائی، جیویں تساں ہی وے، او میرے واسطے تساں ہی گودے وے، او وی گودے۔ میں یار، گودے نہیں بھائی وے، تساں ڳالھ عرض ہے کہ لڳن کہ تساں گݙی دی حالت کیا کر کھڑے، ݙیکھو۔ مطلب، اے کیتا کیوں ہے؟ میکوں تاں اے سمجھ نہیں، کیوں، ریزن کیا ہے؟ بھائی، پتہ نہیں، میکوں تاں علی کوں آکھے، میکوں شہر چھوڑ آ۔ اچھا۔ اتھاں والا ایݙے گھمائی سی، میں آکھیا، یار، توں شہر نہیں ویݨا، جنے 2 منٹ صبر کرو۔ اتھاں علی نال اوکھا پئی تے علی کوں اتھاں ٻنھ چھڑے سی۔ میکوں آکھے سی، توں چپ کر کے کیمرہ مین ہے تے کیمرہ مین ہی کر۔ میں کیا آکھاں؟ علی کݙے ڳئے؟ علی کݙے ڳئے؟ ہیں؟ ٻدھا کیوں پئے بھائی؟ ادھے چوں کوئی چوری کیتی کھڑے ہوندی۔ پتہ نہیں ہݨ کیوں بات ہو، رو خالی ٻدھا۔ او ٻدھا ہی پئے جو گݙی نہیں پراݨے دا، گتاں پور ٻدھا نے۔ علی بھڑا چنڳا ہے اوندے نال، لیکن انہاں ترے چار بندے رل کے انہاں ٻنھ چھڑے۔ بالا میں ہک سمجھ نہیں آندی، اے مطلب کیتا کیوں ہیوے؟ توں نال آویں ہوندے۔ میں نال ہم پیا۔ لے تے کیتا کیوں ہیوے؟ گݙی دا مطلب اے کرݨ دا کیا مقصد ہے؟ بس علی کوں ٻنھݨ دا کیا مقصد ہے تہاݙا؟ علی دے ٻنھݨ، او گݙی نہیں پراݨے دا۔ اے سارا کجھ کیتا کیوں ہیوے؟ ریزن کیا ہے؟ مسئلہ کیا ہے؟ انہاں تے اتھوں گھروں نکلن تے میں کھڑم جنے آ جلو میں شہر جلدے۔ بھائی، او نا تہاݙے کول کوئی پراݨا بدلہ گھنݨا چاہندے۔ یار، بدلہ مطلب ٹھیک ہے، بدلہ سمجھ اچ آندے، بدلہ گھنو یار، شغل مغل لاؤ، لیکن انج تاں کوئی شغل ہوندا ہے۔ ہݨ اے ݙیکھو۔ عباس ہے گودا یار۔ اے مطلب کھول یار، کھول۔ اے ٻنھݨ دا کوئی تک بݨدا ہے؟ مطلب بدلہ گھنو، مذاق کرو، ساݙے نال آپس تک کرو۔ گݙیاں کوں ہݨ 2 کروڑ دے وچ گݙی ہے پئی، 2 کروڑ دی گݙی، اوندے نال اے حالت تساں کر کھڑے۔ مطلب مذاق کرو، مذاق جیڑھی مذاق ہووے، ٹھاندی مذاق ہووے نا۔ اے مذاق ہے۔ اے اوندے ہتھاں تے ݙیکھیں، ݙیکھیں اپݨے ایمان نال۔ ہݨ اینجھی مذاق پھبدی ہے۔ بالو ڳالھ سݨ، مذاق سارے کرینے، اساں ہی کرینے، تساں ہی کرینے، مذاق لکھ واری کرو۔ ایݙے ݙیکھو، اے اوندے ہتھاں تے ݙیکھیں، ایݙے ݙیکھ، اے اوندے ہتھاں توں نشان، اوندے ݙیکھیں، ایݙے ݙیکھیں، اے اپݨے ایمان نال ݙسیں، ہݨ اے چھالے بݨے کھڑن، ٹھیک، ہتھاں دے اُتے۔ اینجھا مذاق ہوندے؟ کو پہلے ہی آکھیا میں کلی کوں نہ ٻدھوں، میں کلی چلو، کیونکہ میں تاں پہلے وی آہدا رہ ڳیا، او میݙی نہیں منی، توں آپ میں اوکوں آکھیا یار، 2 کروڑ 15 لکھ دی خرید ہے، ایکوں نہ ریت ضائع کرو، میں بھڑدا رہیا۔ انہاں جوان جا میکوں ٻنھ کھڑا ہے۔ یار، میکوں تاں ہک سال، مطلب، مذاق کرو، ڳالھ سݨو، مذاق میں وی کرینا ہوناں، ٹھیک ہے، لیکن مذاق انج دا نہیں ہوندا کہ تساں کوئی لمٹ ہی کراس کر ونڄو، ٹھیک ہے، یا مذاق، اینجھا مذاق جیڑھا کوئی ڳل پئے ونڄے۔ اڳوں آہدا تساں مزدور ہے، تہاݙے پیو دی گݙی انج اونج۔ اساں کیا کر سڳدے؟ چلو کوئی ڳالھ نہیں میرا چل۔ رضوان تاں کجھ پرینک توں زیادہ ذاتی، جیویں لڳدا ہے ذاتی دشمنی کڈھیندا پیا۔ ہݨ ݙیکھ علاقے والے کیا آکھسن بھئی اے گݙی ساری برباد کر ڳئی، انہاں دی کوئی وکھری ویڈیو ہے تے انج ہے تے اونج ہے۔ ویسے آپس دی ڳالھ ہے، ݙیکھو ویور، گݙی دی حالت چیک کرو۔ اے تہاݙے سامݨے میں، تساں اگر جیڑھے ریگولر ویور ہی وے نا میرے، تساں میرے پچھلی ویڈیو ݙٹھا ہوسی کہ میں 10 توں 15 ہزار روپیہ گݙی دے اُتے لا کے آیا۔ ایندے صرف گیٹاں دے چوں نا، ربڑاں دے وچوں نا ریت مٹی کڈھوا کے آیا۔ ݙیکھو اے جیڑھے سوراخ ہن نا، انہاں دے وچ مٹی پئی کھڑی ہے، ٹھیک ہے۔ اے میں ملتان اچ ڳیاں، ونڄ کے نا انہاں کوں صاف کرویمی، 10 توں 15 ہزار لویمی، تاکہ گیٹاں دے وچ نا ریت ہوسی نا تے کچ کچ نہ کریسن، ٹھیک ہے۔ اے رضوان نے اڄ وت او کم کر کھڑے۔ یار میݙا بھرا رضوان جیڑھا نا ویڈیو بݨاوݨ کیتے نا، مطلب بالکل کملا تھی ویندا، بس ݙیہدا کہ میݙی ویڈیو بݨے اور میں انہاں کنے بدلہ گھناں، میݙا پرینک چل ونڄے۔ ہݨ اے گݙی دی حالت ہے کھڑی وے یار، میں زیادہ نہ چلانا یار، ایندے وچ ریت پھسدی ویسی یار۔ ہݨ اے کڈھوں کیویں نا ایکوں؟ میں یار سلف مار یار، سٹارٹ کر۔ خیال ایہو کریں کہ اندر نہ لڳی ونڄے گݙی ساری۔ خیال نال، خیال نال۔ اندر تاں مٹی نہیں، اندر ہی ساری مٹی ہے یار۔ گیٹاں دے وچ ہی ساری مٹی وڑدی ویندی یار۔ ٹور ایکوں بیک کریں، متاں اڳاں لڳی آوے۔ تلکݨے گݙی، توں سلپ مریسیں، خیال نال۔ آرام نال مٹھو، اے گݙی سلپ اتھاں وچ لڳی ویندی تلک کے۔ آرام نال، آرام نال۔ آرام نال مٹھو، خیال نال۔ ہک منٹ، ہک منٹ، کھڑ، کھڑ، کھڑ۔ آرام نال لے، اے گݙی تلکدی وچ ویندی، ساری چکڑ ہے نا، ساری گݙی تلک کے وچ ویندی۔ یار، میں 4x4 لا، ایویں نہیں ونڄݨی گݙی۔ 4x4 لا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے حالت ہے ویور، ہݨ ساریاں گرلاں دے وچ ہی ریت وڑ ڳئی۔ انہاں ساریاں گرلاں دے وچ ہی ریت ہے، ایݙو ݙیکھو انہاں جوڑاں دے وچ ریت ہے۔ سئیں رضوان مطلب پرینک گھٹ کوئی نہیں کیتا۔ رضوان نال میں پرینک کرے نا، ڳالھ سݨو۔ علی، میں تہاکوں کئی دفعہ منع نہیں کیتا کہ یار تساں میرے نال مذاق نہ کرو۔ رضوان کوں نہیں منع کیتا۔ مذاق کرو، پرینک کرو۔ میں کھڑ بھیا، کھڑ ہک منٹ۔ پرینک کرو، لیکن لمٹ نال۔ ہݨ آپس وچ اپݨے ایمان نال ݙسو، 2 کروڑ دی گݙی نال مذاق سجدا ہے؟ 2 کروڑ دی گݙی ہے، ٹھیک ہے، تہاݙے سامݨے ہݨ تساں کٹھے آوے، 15 ہزار روپے میں ایندے تے لا کے صرف انہاں ڄالی اچوں مٹی ریت کڈھوائی میں، ٹھیک ہے۔ ہݨ ایندے نال مذاق کیتا، ہݨ اینجھا مذاق ہی ہوندا، ایݙے ہتھاں تے چھالا تھیا کھڑے۔ مطلب مذاق کرو، ہک منٹ، مذاق کرو، اڳلے دی جان تے کوئی نقصان نہ تھیوے، اوندا مال دا کوئی نقصان نہ تھیوے، مذاق کرو، ٹھاندا ٹھاندا مذاق کرو۔ تقریباً شودے کوں زوری نال ترے بندہ ونڄ تے مسیں کوں ٻدھا نے، میں اٹکیندا رہیا۔ اے ہک دفعہ چھوٹا ہے، آ کے انہاں نال ولا، انہاں ولا ٹنگو ٹانی چا کے ولا چا توں نہ میں تہاݙے نال مذاق کیتا، تیرے نال مذاق کیتا، تیرے نال مذاق کیتا، تیرے نال، سارے نال میں مذاق کیتا۔ کہیں میݙے مذاق نال تساں ݙسو، کہیں تہاݙا کوئی جانی نقصان تھئے، تہاݙا کوئی مالی نقصان تھئے؟ ٹھیک ہے، تہاݙے کوئی مطلب کہ تہاکوں خون نکلا ہووے، کوئی ایجھا مذاق تھئے؟ لیکن اوندی حالت ݙیہدے پئے ہو نا، اے چھالا تھیا کھڑا اوندی ٻانہہ تے، ٹھیک ہے، اوندی اوں ٻانہہ تے چھالا تھیا کھڑا، اے ݙیکھو، اے ݙیکھو، اتھاں چھالا تھیا کھڑا۔ مطلب او ساݙا بھرا جیڑھا ہے نا، او کھڑے سامݨے کھڑا وے، او کھڑا وے، او سامݨے کھڑا وے، اے سامݨے کھڑا۔ رضوان، توں اڄ گھر نہ آویں میرا پتر، میں ابو کوں ݙسی کھڑا۔ مذاق کر، اے کوئی مذاق ہے تیݙا؟ اے کوئی تیݙا مذاق ہے؟ چٻلاں مریندا یار۔ بھائی شکر ہے اندر نہیں ریت پا ݙتی۔ ہاں، اندر مٹھو صرف اے شکر ہے ڈیش بورڈ تے نہیں پاتی، وا گیٹاں دے ݙیکھ ربڑاں دے وچ تاں ولا مٹی پاتی کھڑی۔ اے 15 ہزار ولا لاوݨا پوسی۔ سارے خراب تھئے۔ اے ݙیکھو، اے ربڑاں دے وچ مٹی پاتی کھڑی ہے۔ جان اُݙے چیک کرو، سینسر او سارا ایشو ہے کھڑے ہو۔ کیا ایشو ہے؟ او سینسر سارے او block. Clean parking assist sensor. ہݨ سینسر دے وچ مٹی چلی ڳئی۔ محسن بھائی، ڳالھ سݨو، اے گݙیاں جتنیاں ہوندیاں نا، سارے کمپیوٹرائز گݙیاں ہوندیاں۔ اینجھا گݙیاں نال مذاق نہیں سجدی۔ جیڑھی رضوان دے کول ایف ایکس ہے نا، اوندے تے کوئی سینسر کو نہیں، کوئی کمپیوٹرائز گݙی نہیں، اوندا جو مرضی کر ݙیو، کوئی فرق نہیں پوندا۔ اے کمپیوٹرائز گݙے ہن، انہاں نال اینجھا کرو تاں اوندے سینسر سارا بلاک تھیا کھڑا ہے۔ بھائی ہݨ گھر ڄلو، ایکوں سروس کروانے، ابو ہوݨاں کوں ݙسو، اڳلا بدلہ ولا بعد چ ݙکھائے۔ چلو میں یار، ایکوں چھک یار، ڄول، ڄول ایکوں۔ تک مزید خراب تاں نہ تھیون کمپیوٹر۔ ہاں، ایندے سارے سینسر دے وچ مٹی چلی ڳئی۔ تہاݙے سامݨے سکرین دے اُتے آندا کھڑے کہ سینسر ایندے بلاک تھی چکے۔ کیونکہ اے بھائی کمپیوٹرائز گݙے ہن، اے اتنا برداشت نہیں کریندیاں اس ٹائپ دی حرکتاں جیڑھیاں رضوان ایف ایکس سمجھ کے انہاں نال حرکتاں کریندا ہے۔ میرے ویپر نہ چلاویں، ساری سکرین دے اُتے نا سکریچز پے ویسن اُتے۔ چھلی ویسی سکرین۔ تے خیال نال، خیال نال، خیال نال۔ بس افسوس ہے یار، قسم خدا دی، میکوں محسن افسوس تھیندا کھڑے تہاݙی ذات تے۔ کم از کم چلو تیکوں نال گھن جو، توں میکوں فون کر کے ݙس تاں سڳدا ہاویں یار۔ بھائی موبائل میرے کول گھن گھدا سی، اوں آکھیا توں کیمرہ مین ہے نا، بھائی دا وی ہے تے میرا وی ہے، میں کہیا، اوں آکھیا توں کیمرہ مین ہی کر۔ میں تاں بالکل چپ تھی ڳیا۔ میکوں ݙس تاں سڳدا۔ علی شودا ٻہوں بھڑا ہے، اوندے نال ٻہوں آیا، لیکن انہاں علی کیوں ٻنھ سٹا ہے؟ بالو، افسوس، بس میں تیں کوئی ڳالھ نہیں کریندا بالو، تیں بس میں تیں اللہ دی قسم دکھ لڳا کھڑے بالو میکوں تیرے تے۔ ہاں، لالچ نہیں یار، تیں مطلب سدھی تیکوں ݙساں، تیں اپݨا بدلہ کیتا ہے، ڳالھ ہے سدھی۔ نہیں، اللہ معاف۔ تیں بدلہ کیتا ہے، تیں آکھیا چلو انہاں رل کے تے شہزاد کنے میں بدلہ گھن گھناں۔ میں تاں اڳے آکھیا میرے نال مذاق کرو، پرینک کرو، لیکن انج دا نہ کرو کہ جیندے تے میرا مالی نقصان تھیوے یا کہیں دی جان دا نقصان تھیوے۔ مطلب اوندا ݙیکھو نا، اوندا تاں ہتھاں توں زیادتی ہے واقعی، علی نال انہاں نے زیادتی کیتی۔ نہیں، میکوں ہک ݙس، میں تیرے نال مذاق پرینک جو کیتا، تیرا مالی نقصان تاں کائنی تھیا نا، لیکن میرا تھئے، ٹھیک ہے، کم از کم میرے 15 توں 20 ہزار دا نقصان ہے۔ نقصان ہے، واقعی۔ بس، باقی مرضی ہے تیݙی یار۔ میں تیرے نال زیادہ بحث نہیں کریندا، باقی تساں سیاݨے ہیوے سارے، میں بحث نہیں کریندا۔ چل علی ڄل۔ ایݙوں گݙی دے پچھوں ڄل پیا، گݙی دے پچھوں ڄل۔ بھائی جان جیڑھے پرینک کریندا ہوندا نا، اے بڑا شرار۔ کئی ویلے ایسے کوئی پرینک وچ پھسوں یا ایسے کوئی رولے پھسوں، تے نہیں کوئی ٹھیک ہوئے۔ ہاں، تے جیویں پرینک رضوان کریندے، کوئی ایݙا وݙا نقصان تھیوݨے، قسم ساݙے کول بھریج نہیں سڳݨا۔ اے میں گھنٹہ انت دے اڄ ݙے گھنو۔ ہاں، ٻاہیں دے اُتے اڄاں نشان ودن تھئے۔ اے کوئی پرینک ہے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہلے ابو جان کوں ݙکھا ݙینے، ابو جان کوں تاکہ ساری ڳالھ دا پتہ ہووے پیا۔ پچھے ڄلدے ڄل کے ایندی سروس کروینے۔ میں حال اللہ دی قسم منہ نہیں دھوتا۔ میں کہ سب توں پہلے ولاگ شروع کراں چا، ٹھیک ہے، اس توں بعد فریش تھی نا، فریش تھی کے تہاݙے سامݨے آنا۔ لیکن جیلے عمیر بیڈ نیوز سݨی ہے، میرا موڈ ہی آف تھی ڳیا نا۔ میں اپݨے کھل کے اڄ اپݨے ولاگ دا سٹارٹ اپ ہی نہیں ݙے سڳیا نا تہاکوں۔ اڄݨ تک ݙیکھو نا، مٹی ساری گلی ودی، اتنی مٹی، اوئے، مطلب اتنی مٹی ہوندی ہے یار۔ چاچو، گڈی نہر چ ڈگ گئی؟ نہیں چاچو، گڈی نہر چ نہیں ڈگی، اور رضوان نہیں میرا چھوٹا بھائی، اونے گڈی دے اُتے ساری مٹی پا ݙتی ہے۔ اے کیویں نہ گندا مذاق ہے۔ یار، ٻالاں کوں پتہ لڳدا جے، ایجھا مذاق نہیں ہوݨا چاہیدا۔ تے تیرے بھرا کوں سمجھ نہیں آندی۔ اے بس یار، کیا پچھدے؟ عمیر، توں ابو کوں سݙ نا، ابو کوں سݙ، ابو کوں آکھ، ابو کوں تاں ݙکھاؤں چا نا۔ پچھے the service کراوݨ وینا میں۔ یار، گݙی دی جݙاں سروس کرے توں پہلے توں آپ تاں دھاواں، ہݨ ایں حالت نال ٻیٹھا چوک۔ ابو، اے ݙیکھو، ہݨ میں ڳالھ سݨا، اے رضوان نال میں مذاق کینا، میں آکھیا میں نال مذاق کرو، لیکن انج دا کوئی مذاق ہوندا؟ اے ݙیکھو گݙی تے، اے حال ہے کجھ نہیں۔ تساں گݙی اڳوں، ایݙو والا، گݙی اڳوں تساں ݙیکھو، اے ݙیکھو، اے گݙی دی حالت کیتی نے یار، اے رضوان دا کم ہی پیا۔ ہݨ او کیا تھیندا پیا؟ پرینک تھیندا پیا میݙے نال۔ میں انہاں کوں آکھیا، میں آکھیا میں نال پرینک کرو، مالی نقصان نہ تھیوے، جانی نقصان نہ تھیوے۔ علی، علی اورے آویں، علی اورے آویں۔ نہیں، ایں گݙی میݙی نال پرینک کرݨ دی جرأت کیوں تھئی ہے؟ ایݙے اورے علی اورے نا، اوندے ہتھ تے نشان تے ݙیکھو، اوندے سارا اس جگہ دے اتے نا، سارا اوندے نا چھالا تھی ڳئے، اتنا چھک دا ٻدھن، ایویں دا مذاق ہی ہوندے۔ ایݙے ݙیکھو، اے حالے تک نہیں مکا، اے ݙیکھو، اے ݙیکھو، اے اس ٹائم the نشان حالے تک مکا کونی، تے ادھا گھنٹہ تھی چکا ہے۔ اے ایویں دا مذاق ہوندے۔ خبیب بھائی ہونی آ ڳئے، خبیب بھائی ہونی آ ڳئے۔ مہمان آ ڳئے۔ ماشاءاللہ، سجائی کھڑے وے گݙی کوں تاں۔ بس یار، ساݙا بھرا رضوان ودا نہیں۔ اوندے نال پرینک چا کیتے سے پہلے، ٹھیک ہے، ہݨ او اے کجھ نہیں، ایݙو اڳوں آ کے ݙیکھو ذرا گݙی کوں۔ اچھا، محسوس نہ کرے نا، تے اوکوں کہیں پاگل خانے داخل کرو۔ او دا دماغ ڳیا حال۔ ساݙے نال ایہو جی حرکت کیتی آ، ساݙی کار ہی تباہ کیتی۔ ساݙے حالی تک گیٹ اتنے وزنی ہن نا، وچوں مٹی نکلدی نہیں۔ بھائی جان، میں 15,000 روپیہ لا کے آیا، اڄ توں صرف چار ݙیہاڑاں پہلے کہ گݙی دے جیڑھے گیٹاں چ ریت مٹی نا، کچ کچ کریندے ہن نا، میں او صفائی کروا کے آیا ساری گݙی دی۔ اڄ وت اونے حالت ایہا کری۔ اڄ اڳوں تاں ݙیکھو گݙی، حالے تک کجھ ہی نہیں، اڳوں اڳوں ݙکھائے نا بھائی جان۔ اے ݙیکھو، اے حالت ہے۔ مطلب، اینجھی گݙی نال پرینک یا کوئی سجدا ہے؟ یار، اتنی پیاری گݙی تے ایندے تے گند۔ بس ہݨ کیا کراں یار، بھرا ہے مطلب۔ ہے کݙے؟ رل کے سارے آپ ہی کوں بݨائے دے۔ نہیں، نہیں، ہے کݙے؟ کرو ایویں ڳولو۔ بس علاج کرو۔ گھلے نے۔ بݨائے نے۔ نہیں، تئیں گݙی دے نال ہی کوں دھوے نے نال، پتہ لڳے نا۔ کوئی مذاق ہے مرشد؟ بس یار، میں آپ بڑا پریشان ہاں، مطلب میں ہݨ اتھاں نہ کوئی ڳالھ کرݨ دا ہم، نہ بھڑݨ دا ہم۔ او میں جے لڳیاں، گݙی سٹیندے تے بھڄ ڳئے، نہر پاراں کراس کر ڳئے۔ اچھا۔ میں آکھیا یار، ایندا کوئی مذاق ہوندے۔ اݙو علی دے بازو دے اتے نشان بݨیا ودے، اݙے ݙیکھو سامݨے، او ݙیکھو۔ اے مذاق کیتے سی۔ مطلب میں کہ پرینک اساں کرے نے، ایویں دا کوئی پرینک ہوندے؟ اس قسم دا پرینک نہیں، او بندے کوں نقصان ہی تھی سڳدا ہے۔ چلو گݙی تے سائیڈ تے۔ ہاں جی، اے پوزیشن ہے پئی یار۔ ایہو تھی ڳئی یار، کوئی انسانیت ہے، بس ایکوں ساݙا ہوئی کوئی بݨے نہیں۔ ایکوں ڳولو، ایندا کرینے حل۔ چلو، شامی، شامی آ نا، میرے کوں لڳدا ہے آ ویسی، حالے تاں گھر نہیں آندا نا، اوکوں پتہ ہے۔ ابا میں ݙوری وارا نہ آوے۔ نہیں، نہیں، او تاں کوئی پتہ نہیں ویسے نا۔ پتہ بھی کاوڑے کھڑن سارے۔ ہاں، ہاں، کاوڑے کھڑن۔ چلو۔ بھائی، تھیں تھوڑا جیہا پاݨی مار چھوڑے۔ ایکوں تھوڑا نا سکرین ہی صاف کر تھوڑی جئی، اس توں بعد ایکوں جول کے ڈیک سروس کروانے۔ بھائی جان، تساں ٻہو، میں ذرا کنگھی شنگھی کر کے نا، میں حالے ستا اٹھاں تے میری حالت تساں ݙیہدے پئے ہو۔ میں ولاگ شروع کیتا، میں کہ ولاگ شروع کر کے نہانا دھونا، لیکن انہیں اے حالت کیتی کہ میں اس حالت وچ تہاݙے سامݨے آ ڳیا۔ اوندا ویٹ کرینے۔ جی ہاں۔ اوندا علاج کرینے۔ ٹھیک، ابو تساں ٻہو، میں بتاندا۔ تہاݙے سامݨے جیڑھا نا ٻاہروں مہماناں دا رش لڳا کھڑے، میں نہا دھو گھناں، ذرا فریش تھی گھناں، ول تہاݙے سامݨے آنا نا، باقی ڳالھیں بعد وچ کرینے۔ ریڈی تاں تھی ڳئے، لیکن میرا دل نہیں کریندا پیا اڄ ولاگ بݨاوݨ، کیونکہ ولاگ دے سٹارٹ وچ نا میرا موڈ آف تھی ڳیا، سیریسلی ڳالھ ہے۔ نکی نکی ڳالھ تے تہاݙا موڈ آف تھی ویندا۔ یار، نکی ڳالھ کائنی پارٹنر، تے ٻاہروں گݙی دی وچ حالت کائنی ݙٹھی، ٹھیک ہے، علی دے ہتھ دی حالت کائنی ݙٹھی۔ ویسے اے ڳالھ تاں ٹھیک ہے، رضوان بھائی پرینک ٻہوں ہیوی کریندے۔ ہاں نا، ہݨ مطلب علی بھائی کوں ایہو کر رکھے نے بعد۔ علی بھائی دے ہتھ دے اتے نا چھالا بݨ ڳیا پورا، او جیویں ٻدھے نے اوکوں اتنا ٹائٹ کر کے۔ اتنا کملا چھوہر ہے۔ کہندے پہلے شادی والا بھائی نال ہاں جی، اتنے ہݨ شادی والا پرینک کیتا سی، اپݨے ایمان نال ݙسے، سارا گھر ڈسٹرب تھی، ایندا مذاق ہوندے؟ نہیں، بالکل، کیوں تاں چھپ کے اتنا ہیوی پرینک کیتا سی۔ ہاں، ہݨ ایندا پرینک نہیں ہوندا۔ ہݨ گݙی 2 کروڑ دی گݙی، اوندے نال اینجھا مذاق ہوندے؟ نہیں ہوندا، او تاں سارے اوندے گیٹ وغیرہ خراب تھی ویسن۔ ہاں، سارے خراب تھی۔ مطلب، اے تاں میرا موڈ آف تھی ڳیا۔ صبح صبح ہی اچھا، چلو، مطلب ہݨ تساں اتنا وی نہ موڈ آف کرو بھئی، ولاگ نہ بݨاؤ۔ تھی ویندا ہے پارٹنر، آپے مطلب کیونکہ کوئی لمٹ ہوندی ہے مذاق دی یار، میں آکھدا ہݨ سارے ٻاہروں کھلدے کھڑے ہن۔ خبیب بھائی وی آئے، خبیب بھائی وی آکھے یار ایویں دا مذاق ہوندا۔ خبیب بھائی نال جیڑھا پرینک کیتا سی، او کہ پرینک ہے۔ میں جتنے مرضی پرینک کرینا نا پارٹنر، میرے پرینک وچ کہیں دا کوئی جانی یا مالی نقصان کائنی تھیندا پیا ہوندا۔ ہاں، رضوان بھائی نا سیریس گھن ویندے نے، پرینک کوں اتنا سیریس چا کریندے نے، ڈیپلی۔ ہاں، مطلب ٻہوں ہیوی، جیویں دشمنی نہیں ہوندی کہیں نال، اونجھا نا مذاق چا کریندا ہے۔ ہݨ کیا آکھ سڳدے ہیں، بس ہݨ تاں جو تھیوݨا ہے تھی ڳیا۔ ہاں نا۔ بھرا تھوڑا ریڈی تھی چکے بالکل۔ میری عادت ہے، میں مہماناں دے کولوں بغیر دھاتے دھوتے میں ویندا کوئی نہیں، میکوں اچھا نہیں لڳدا۔ عمیر بھیا، اے گݙی ایندے نال صاف نہیں تھیوݨی نا میرا چن۔ تھوڑی تھوڑی میں آہدا ریت ہٹ ونڄے، پک ویسی جلے ہوا ہے تھوڑی۔ ہاں، چنڳی طرح صاف کر، ݙیکھو ڈیک سروس تے گھن ڄلدے ہیں، ڈیک سروس تے نے کے چنڳی طرح ایکوں واش کروانے، تاکہ ایندے جیڑھا گیٹاں دے وچ مٹی ہے نا، ربڑاں دے وچ، او نکل ونڄے۔ میکوں انہاں the tension ہے مٹھو۔ اے ولا ساری، مطلب، 15,000 روپیہ، 20,000 روپیہ بھر کے ولا ساری ٹیوننگ نہ کرواوݨی پوے گݙی دی نا۔ میکوں لڳدا ایویں تھیسی۔ اچھا، چلو بھائی، گزارا کر، مٹی مٹی لہا ݙے، اے چیک کرو، اتنی مٹی۔ اے جے سروس ڈیک تے بھائی پریشر نال لڳسی نا پاݨی، وت مٹی نہ رکسی۔ اصل تے نا مٹی ہے ٻہوں زیادہ، گیٹاں دے وچ مٹی وڑی کھڑی ہے ساری۔ بھائی جان، میݙے ہتھ اڄاں جلن تھیندی پئی، ݙیکھو۔ جلن ہے؟ ہاں۔ اور یار، توں ڄل ڈاکٹر دے کول، ڈاکٹر دے کول ڄل کے ایندے اتے سپرٹ وغیرہ لوینے، تاکہ ایندے چوں نا اے ختم تھی ونڄے نا اے، کیونکہ او رسی ٻدھی رہی ہے نا، رسی دے جراثیم نا، زخم تھیا کھڑے نا، وچ وڑ ڳئے نا سارے۔ اوکوں آ ہک واش کروینے، ایندے اتے سپرٹ یا مرہم لا ݙیسی نا، او بالکل صاف تھی ویسی بازو تیݙا۔ ڈاکٹر صاحب، ایویں 2 منٹ دا ساکوں ݙیو چا، اپݨے کلینک تے آؤ۔ ساݙے گھر دے سامݨے چھوٹا جیہاں ڈاکٹر دی دکان ہے۔ بھائی جان، اے نا ساݙے ایندے ہتھ تے نا ٻدھی رہ ڳئے رسی، او تھیا ڳیا کھڑے چھالا، لاساں پے ڳئے نا، ایندے تے کشے لا ݙے تاکہ ایندے تے نا ایکوں سڑے جلن ختم تھی ونڄے۔ زیادہ جلن ہے۔ ہاں۔ کشے لا ݙیو۔ کیا تھی ہے؟ یار، رضوان بھرا نا ٻدھی رہ ڳئے ایندے اتے نا، اس وجہ توں۔ رسی نا کھب ڳئی ہے، جیندی وجہ توں جلن تھیندی پئی ہے۔ انشاءاللہ ٹھیک تھی ویسی۔ ہاں، ساری نا وچ لائن لائن اڄݨی، اے ݙیکھو نا، سارا چھالا نظر آندا پیا وچ۔ اے ولا لواوݨی ہے یا ٹھیک تھی ویسی؟ انشاءاللہ ہݨ ٹھیک تھی ویسی، تھوڑی درد شرد ختم تھی ویسی۔ کتنے پیسے نے دے؟ بس ٹھیک ہے۔ ݙساؤ۔ بس ٹھیک ہے، بھلا۔ چلو، مہربانی، شکریہ۔ سارے کٹھے ویڈیو بݨا۔ اچھا، ویڈیو بݨاواں؟ جال ہے سائیں، تہاݙی بݨ ڳئی۔ کیا حال ہے؟ اے ولاگ کتنے بجے آسی؟ اے ولاگ انشاءاللہ کل آسی، پرسوں شام دا آسی، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ مہربانی، آ ڳئے ویڈیو چ۔ کیا حال ہے تے؟ ٹھیک ہے، ویڈیو ݙیہدا ہونے؟ میں کون ہاں؟ میں کون ہاں؟ ہیں؟ اے پتہ تاں ہے کہ نہیں کو؟ ہاں، اے تاں اتھاں ملے شادی تے۔ اے ویور ہن، ڈیرہ غازی خان توں ملݨ آئے ودن۔ بھائی جان، مذاق حد تے ہوندی تے بے حد توں ٹپے ویندے۔ اے ہݨ سیریس والا معاملہ کر سکدا۔ ہاں، ݙیکھ سر۔ بھائی جان، تہاݙے اے پرینک دا ساری چھٹی کو دا ڳالھ تھی، تہاݙے بھراواں دا معاملہ ساکوں وچ گھن آندے وے، ݙیکھ میݙا ہتھ دا حال ݙٹھا وے۔ اے کوئی پرینک ہوندے یار۔ شامی رضوان آ ونڄے، ابو کوں تیݙے سامݨے ݙسی کھڑاں۔ اللہ دی قسم ہے، جیلے میکوں عمیر نے ݙسیا نا، میں سب توں پہلے ابو کوں ݙسیا۔ میکوں پتہ ہئی، میں کہ ابو میݙے نال بھڑسی، کیونکہ میں اوندے نال بدتمیزی کرنی ہے رضوان نال، تے ابو میݙے نال بھڑ ویسی کہ یار تیں رضوان نال کیوں بدتمیزی کیتی ہے، ٹھیک ہے؟ اس وجہ توں سب توں پہلے میں ابو کوں ݙسے، اس توں بعد شامی ابو آپ فیصلہ کرے، تہاݙے سامݨے فیصلہ کرے۔ تساں مطمئن نہ تھیوو ابو دے فیصلے توں، تاں تساں بے شک چھٹی کر ونڄے، ٹھیک ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے، میݙا مقصد نہیں کہ تہاݙے نال یار زیادتی کراں، حالے وی نشان نہیں ویندا پیا۔ نشان نہیں ویندا۔ بسم اللہ، بسم اللہ۔ حالے تک شیشاں دے اتوں وی داغ ختم نہیں تھئے۔ میں آہدا کہ ہݨ اے داغ جیویں پکے کھڑے نا، سروس تھیوݨ توں بعد اللہ کرے لہہ ونڄن۔ اے نہ ہووے تے جو پکے پکے تھی ونڄن۔ کوئی ہک خراش لکھاں روپے دی ہے۔ توں تاں ایویں آہدا پئیں جیویں میکوں آپ آکھیا ہووے توں ونڄ کے کر۔ یار توں منع کرے تھے تے ولا۔ منع کیویں کروں؟ میکوں ݙس کے ڳئے ہو۔ میکوں تاں تیݙے سامݨے عمیر منہ تے بیٹھا تھیا۔ میکوں تاں عمیر، میں حالے ولاگ سٹارٹ کیتے، منہ ہتھ دھوندا پیا میں تے عمیر بھڄدا ہویا آ ڳیا میݙے کولوں۔ میکوں داں مارا سی نا اڄ، جݨے جو میکوں چوک تے چھوڑیا، میکوں چا تے کتھ ونڄ مارا سی۔ باقی تاں ٹھیک ہے محسن بھائی، تساں کم از کم میکوں فون تاں کر کے ݙس سڳدے ہاوے نا کہ شہزاد بھائی او ایویں دا کم گݙی نال کریندا پئے۔ بھائی تہاݙا بھائی ہے، جیویں تساں ہی وے اونویں میݙے واسطے او ہی وے۔ تہاݙے مذاق دے وچ پھس تاں میں نہیں ولا۔ یار تساں پھسو نا، تساں کم از کم کال کر کے ݙس تاں سڳدے ہاوے نا۔ بھائی موقع ہی نہیں ݙتا اوں کال کرݨ دا۔ موقع کیا، تیکوں میں پٹیندا رہیا، میں ٻدھا کھڑا، میں کہا یار کو فون کر گودے کوں۔ اوں میکوں آکھیا، توں فون کیتا گودے کوں، تیرے واسطے چنڳی نہ تھیسی۔ ساݙا بھرا رضوان جیڑھا نا، ایویں نکے نکے ڳالھیں چوں کہیں وݙے رولے چ پھسی، قسم خدا دی۔ میں آہدا کہ پرینک او کرو جیڑھا لمیٹڈ ہووے، ان لمیٹڈ پرینک تہاکوں ٻہوں وݙے رولے چ پھسا سڳدے، ٻہوں وݙا نقصان کر سڳدے تہاݙا۔ ڈیک سروس تے پہنچے ہیں، ڈیک سروس والا بھائی سامݨے نماز پڑھدا پئے اور ݙوجھا بھائی اے آیا کھڑا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے سر؟ ٹھیک ہو سر جی؟ گݙی دی حالت ݙیہدے پئے ہو؟ اے ساݙے چھوٹے بھرا رضوان دے کم ہن گݙی دی نا۔ اڄݨ اساں تھوڑا نا پاݨی مار کے گھن آئے نا، ایندی حالت تھوڑا نا پہلے طرح واش کر ݙیو۔ ایندے گیٹاں دے وچ وی ساری نا ریت وڑ ڳئی نا، ایندے گیٹ ہی واش کرائے تاکہ ہچ کے تے آواز نہ ݙیون گیٹ۔ اچھے طریقے نال اوکے کرن۔ بالکل اوکے ہوسی۔ پوری گݙی دے اتے شیمپو لڳدا پئے، شیمپو نال ہی ایندے داغ ختم تھیسن۔ بھائی جان، کیمیکل مارن تاں لاتھے تے ایویں تاں نہیں لاتھا شیمپو نال۔ خیر، استاد گارنٹی ݙتی، اوں آکھیا سارے لہا کے ݙیساں، ویٹ کرینے ہالے گھنٹہ کھن۔ لڳدا جو لاتھے ہوئے۔ نے محنت کریندے پن، ترائے استاد نے، ہک، ݙو، او تلے وڑیا پئے اٹھے، تریجھا اے، ترائے بندے محنت کریندے پن گݙی تے۔ اور ٹائم 5 وڄ کے 15 منٹ تھی ڳئے۔ بھائی جان، اڄ اے نہ کہ بھائی نویں گھڑی تے اے ٹائم ہے، میرا موڈ خراب ہے با۔ کیوں، تیرا موڈ کیوں خراب ہے؟ تیری کاوڑ رضوانی دی ہے، موڈ تیرا میرے نال خراب ہے۔ بھائی جان، خراب ہے نا موڈ بس۔ کوئی ڳالھ نہیں، جو تھیوݨا ہے سو تھی ڳیا۔ ہݨ ایویں اپݨا موڈ خراب کیتی رکھو، رضوانی اتھاں فل ودا ہوسی انجوائے دے وچ، ششکے دے وچ۔ اساں اتھاں کتے والا منہ کر کے بیٹھے ہیں۔ جو تھیوݨا ہے او تھی ڳئے، شامی ابو نال ہوسی، اوندے سامݨے فیصلہ کریسوں۔ اساں ایویں موڈ خراب کر کے نا اچھی ڳالھ کائنی سے کریندے پئے۔ بھائی مذاق کیتا وے، سائے وے، چھوڑو ہݨ فل انجوائے کرو ولاگ اچھا۔ نہیں، مذاق دا ساکوں مسئلہ کائنی، ساݙے نال مذاق گندا کیتا ہے۔ اساں اے تے نہیں کہ مذاق کیوں کیتا؟ مذاق کرے، مذاق کرے۔ مطلب اینجھا نہ مذاق کرے۔ اچھا ٹائم ݙسو، ٹائم ݙسو۔ 5 وڄ کے 16 منٹ نویں گھڑی دے اتے۔ ہلا۔ اڄ دے ولاگ وچ پہلی سمائل تساں ݙیہدے پئے ہو میرے چہرے دے اتے۔ Welcome back viewer. 5 وڄ کے 38 منٹ تھی چکے، تقریباً مزید 1 گھنٹہ گزر چکے۔ اور گھنٹے بعد گݙی دی حالت کافی خوبصورت کر ݙتی نے۔ داغ وغیرہ زیادہ تر اتر چکے ہیں۔ ہلکے ہلکے اتھے نظر آندے کھڑن، باقی تقریباً اتر چکے ہیں۔ ماشاءاللہ گݙی اوکے تھی چکی ہے۔ بسم اللہ۔ شکر ہے کہ ہݨ میری گݙی دی کوئی حالت نظر آندی پئی۔ قسم میرے گݙی دے اتے اتنی مٹی، میکوں معلوم تھی میرے منہ تے ملی ودی ہے۔ واللہ بخدا میکوں اتنی پیاری ہے گݙی۔ بسم اللہ۔ عمیر، اے ساݙی گݙی اچ کیا ودے تھیا؟ اے تاں او ذیشان روکھڑی ہوݨی بھائی تہاکوں نا گفٹ کیتا۔ اچھا، اے سنگھار، سنگھار۔ میں تاں ویسے پیندا کوئی نہیں۔ ساݙا یار چاند جھنڈیر پیندا ہوندا تے اوکوں نہ بھیج ݙیو۔ سارے کوں ضائع تھی ویسن کیونکہ اساں تاں پیندے کوئی نہیں سے۔ چلو جلو گݙی تے رکھوا چھوڑے نے۔ کافی لوگ نا ایں سنگھار دے شوقین ہوندے نے پئے، لیکن بھرا تہاݙا سموکنگ کریندا کوئی نہیں۔ تاں ول میں کہ سارے کول ضائع تھی ونڄے، اس وجہ توں چاند جھنڈیر دا گھر ہے پیا مظفر گڑھ۔ اتھوں مظفر گڑھ دی بس ویندی پئی ہوسی، بس یا ہائی ایس ویندی پئی ہوسی، اوندے تے رکھوا چھوڑے نے۔ اڳوں چاند جھنڈیر جیڑھا نا ریسیو کر گھنسی۔ چلو اوندے استعمال تاں آ ویسن، ساݙے تے استعمال اچ نہ آسن کیونکہ اساں پیندے کوئی نہیں سے، ضائع تھی ویسن اتھاں۔ اس ٹائم بس مل ویسی کیونکہ ٹائم تھیندا پئے 6 وڄ کے 9 منٹ نویں گھڑی دے اتے۔ جی، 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 جی۔ اڄ ساریاں دے اصل تے نا موڈ آف کروایا ہا نا رضوان نے، کسے دا ری ایکشن ہی نہیں آیا نا، تاں اڳے تہاکوں پتہ ہے گݙی شور پیندا، میں جو ہی آہدا ہاں نا، نویں گھڑی دے اتے اے ٹائم تھیندا پئے۔ سامݨے گݙی کھڑی تے، ہک منٹ عمر کھولیں، کھولیں، ہک منٹ شیشہ کھولیں، پتہ لڳے۔ اللہ کر۔ السلام علیکم بھائی جان، ڈرائیور صاحب، بس تہاݙی ہے؟ اوہو سر، کیا حال ہے؟ کیا حال ہے بھائی جان؟ مظفر گڑھ ویݨے؟ نہیں، ملتان دی ہے، مظفر گڑھ۔ مظفر گڑھ دی کوئی گݙی کونا؟ نہیں، اے مظفر گڑھ دی ہے۔ مظفر گڑھ دی اوئے۔ اے ایندا کیڑھا ڈرائیور؟ تساں ہی وے؟ بسم اللہ۔ اے ڳݨو، ڳݨو کتنے ہن پئے؟ ݙو، ترے، چار تے پنج۔ پنج؟ اے مظفر گڑھ لیوݨے، اپݨا نمبر میکوں ݙیو، بندہ تہاکوں ریسیو کر گھنسی۔ میں کرایہ ݙسو، کرایہ تہاکوں میں ݙے ݙینا۔ استاد جی، اے ذمہ داری نال پہنچاوݨے، اے ݙنگے شنگے نہ تھی ونڄن۔ اے پتہ ہے کیا ہے؟ کیا ہے؟ پتہ ہی وی؟ پتہ نہیں کیا ہے۔ اے جیڑھا سگریٹ دی کار سنگھارا نہیں ہوندا، پویندا جیڑھا، اے او ہے۔ او جیڑھا شیخ رشید پیندا ہوندا ہئی، اے او چیز ہے، ٹھیک ہے؟ پیسے ݙے۔ اے تہاݙا کرایہ آ ڳیا 250۔ اوکے۔ ٹھیک ہو ڳیا؟ اے بندہ فون کر کے تہاکوں اتھے ریسیو کر گھنسی۔ ہاں، تصویراں بݨاؤ۔ اوکے، اجازت، اللہ حافظ۔ وعلیکم السلام۔ اوکے، اوکے بھائی جان، اللہ حافظ۔ چاند بھائی، او سنگھار جیڑھے نا، او گݙی دے اتے لکھوا ݙتے، میں ہائی ایس the number وغیرہ تہاکوں میں وائس میسج اتلے سینڈ کر ݙتا ہے۔ ایندے نال رابطہ کر کے نا تساں ریسیو کر گھنے، گھنٹے ݙو تک گݙی پہنچ ویسی۔ اوئے سنگھار ہن، اوئے سنگھار ہن، جند جیوی، ہنر تے کوئی ذیشان تربیت ݙتی ہے، میں نہیں بچا، توں والی سنگھار کھڑا دے حالی تک۔ ٹھیک ہے مٹھو، مہربانی، مہربانی۔ بھائی جان، بھائی جان، ساکوں او سنگھار ہے تے بھاویں سنگھار ہے، ساکوں اوندا ناں پورا نہیں آندا یار۔ چلو اچھا، او سنگھار تے بھاویں سنگھار، جو وی ہے نا، او بھائی جان بھجوا ݙتا سے گݙی دے اتے، ول ریسیو کر گھنے۔ چلو میری اے کم تاں ٹھیک ہے، میں بھیا حالے تک صبح دا ناشتہ کونی کیتا، ایں پریشانی دے وچ جیڑھا رضوان نے کم کیتا ہے نا۔ اے میں کیڑھا کیتا ہے؟ چلو، جلو کے، جل کے نا کوئی ناشتہ ماشتہ کروں یار۔ اچھا چلو، اے ایف سی پیزا تے برگر کھانے۔ برگر کھانے، برگر نال کوئی ناشتہ کرینے۔ اڄ تاں رضوان نے جیڑھا دماغ خراب کیتا نا ویور، قسم خدا دی، ناشتہ تک حالے تک نہیں سے کیتا، دماغ اپسیٹ تھی ڳیا ساݙا اڄ صبح صبح دا۔ میرا دل آہدا ڈوئی تے مکے ماراں، قسم میں ایݙا سڑیا ٻیٹھا اڄ۔ بسم اللہ۔ بائے بائے، اللہ حافظ۔ بسم اللہ۔ برادر، السلام علیکم۔ سر، ناشتہ کوئی نہیں کیتا، ساکوں نا برگر نال، اچھا جیہا برگر، وی آئی پی برگر نال ناشتہ کرواؤ۔ اوکے سر، اوکے۔ تین برگر ذرا وی آئی پی والے، ٹھیک ہے، زنگر برگر ہو۔ سر، سر، اوکے، اوکے، ٻیٹھے ہیں۔ بھائی جان، میرا ہک برگر نال گزارا نہیں تھیندا، پوری ڈیل کرݨی پوسی۔ ڈیل تاں کرو یار۔ ڈیل، چلو پوری ڈیل کر گھنو، لیکن جلدی کرواؤ بھائی جان، بھکھ بہت زور دی لڳی ہوئی ہے، اے میں منٹ دے وچ گھننا۔ ہاں، آرڈر جلدی کر یار۔ جلدی لیو باس، جلدی لیو، قسم سے بھوک لگی ہوئی ہے زور کی۔ ہائے، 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 بسم اللہ۔ آج صبح کا موڈ خراب ہوا، دماغ خراب ہوا ہوا ہے، کھانے کی وجہ سے، بھوک کی وجہ سے بھی۔ بسم اللہ، میرا یہ سب سے بڑے والا برگر، یہ والا ٹھیک ہے۔ ہائے، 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 ہائے۔ باس کیچپ، ہاں، کیچپ میں کہنے والا تھا کہ آپ کیچپ خود ہی لے آئے ہو۔ بسم اللہ، کھاندے تو سب بسم اللہ کٹھے کھانے۔ نہیں تاں ویور سارا ناشتہ ہی وے پیا جی دے نال۔ ہائے، ہائے، وہ زیادہ ڈھہ ڳئی ایک جگہ تے۔ ہائے، ہائے۔ گرم ہے کیا ہے؟ گرم میں منہ سڑ ڳیا۔ بسم اللہ، بسم اللہ۔ پیزا مزیدار ہے۔ کھاندے تو بھی الحمدللہ ویور، کھا کے بیٹری فل تھی چکی ہے۔ شکر ہے، ایکوں ݙیکھ کے میرا ہاں ٹھردا کھڑے ہݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام۔ رضوان گھر ہے؟ کائنا ابو، کائنی آیا، میں فون کیتا ہے۔ اچھا۔ او جیڑھے فون کائنی سی چاتا۔ مطلب گݙی دا اتنا نقصان کر کے ڳیا، مذاق ہوندا ہے۔ علی میرے نال ناراض ہے پیا۔ علی میکوں اڄ واضح آکھیا کہ یار اگر ایویں دا مذاق کرݨا ہوندا تاں ساݙی چھٹی۔ مطلب اتنی زیادتی ہوندی ہے۔ ایندا کل میں تیکوں سارا نتیجہ ݙسیساں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اے بس سویر نال انشاءاللہ اے فٹ تھی ویسی کم۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اوکے۔